سلام، با شما شوکت محمد هستم و برنامه خبری تحلیلی پیام نیوز را تقدیمتان میکنم. سرخط خبرها: 14 محبوس ضمن انتقال از شهرهای خوجند و استرافشان به دوشنبه فوتیدند. مقامات میگویند نان خورده زهرآلود شده مردند. آیا این باور کردنی است؟ شرح متخصصان در این باره. صدقه باران به تاجیکستان. اتحاد اروپا به کشورهای آسیای مرکزی 72 میلیون یورو کمکی بلا عوض از جمله 20 میلیون یورو به تاجیکستان داد. در شهر احمدآباد هندوستان دسته منتخب فوتبال تاجیکستان دسته میزبان را با حساب 4-2 مغلوب کرد. دفتر مطبوعاتی وزارت کارهای داخلی تاجیکستان از مرگ 14 محبوس ضمن انتقال از شهرهای خوجند و استرافشان به دوشنبه خبر داد. طبق گزارش سبب مرگ محبوسان زهرآلود شوی بعد استعمال نان دانسته شده است. در نتیجه زهرآلود شوی 14 نفر به هلاکت رسیدند. اما نان را به محبوسان کی داد و آیا امکانی مسموم شدن با نان وجود دارد؟ مقامات تاجیکستان دعوا دارند که نان را یکی از محبوسان به دیگران تقسیم کرده است. بیانیه وزارت کارهای داخلی در این موضوع سؤال و گمانهای زیادی را به وجود آورده است. پیام کوشش کرد به این سؤالها پاسخ پیدا کند. وزارت کارهای داخلی تاجیکستان میگوید 128 محبوس شامل 120 مرد و 8 زن با 3 ماشین مخصوص گردانیده شده انتقال داده می شدند. یک محبوس سابق که نام شرطیش رستم قادرov است با پیام گفت که 2 مراتب توسط این ماشین ها انتقال یافته است و گزارش وزارت کارهای داخلی به واقعیت راست نمی گیرد. ماشین هایی که محبوسان را انتقال می دهند مخصوص گردانیده شده کماس های روسی اند که کلان آهن پشت و از بین به قسم جدا کرده شدند. هر دو قسم در علاهیده دارد و به درازه همین ماشین است. برای آن به اندازه همان در آمدش است. به دو طرف حرکت های حدود 15 سانتی متری گذاشته شده است. در اکثر حالت ها به یک قسم ماشین 24-25 نفر را بار می کنند و محبوسان چنان به همدیگر جذب می شوند که امکان حرکت تقریبا وجود ندارد. حجره چنان تنگ است که وقتی محبوس ها روبروی هم می نشینند زانوهایشان بین پایهای همدیگر می درآیند. اصلا آنجا چنان تنگ و کم هوا است که برابر به حرکت در آمدن ماشین دل به حضور شوی و قیکنی محبوسان آغاز می گردد. زندانبانها این را می دانند و به همه قبل از سوار شوی خلطچه های سلافنی تقسیم می کنند. توقع کاملا دروغ است و کاروان یگان مراتب در راه توقف نمی کند. یک هیئت همراهی کننده حداقل با 3 ماشین سبکرو با کاروان می رود. یک ماشین با سرعت می رود و تمام مانعه های راه را می بردارد تا کاروان بدون ایست حرکت کند. از این گفته ها برمی آید 3 ماشین به 6 قسم تقسیم می شوند. اگر زنان در یک قسم جای داده شده باشند پس مردان در 5 قسم دیگر 24 نفره جایگیر شده اند که به گفته رستم کاملا درست می گیرد. وزارت در ادامه بیانیه‌اش می گوید طبق معیارهای مقرر گردیده در راه 6 مراتب برای حاجت توقف کردند. طبق اطلاع همین منبع کاروان ساعت 12:45 از خوجند حرکت کرده ساعت 18:20 یعنی در 5 ساعت و 35 دقیقه به دوشنبه رسیده است. معلوم می شود در هر 40 دقیقه یک مراتبه برای حاجت توقف شده است که بسیار شبهه آور می باشد. داخل شهر خوجند تا برآمدن به شاهراه اگر 10-15 دقیقه و داخل شهر دوشنبه از شاهراه تا مؤسسه تفتیشاتی سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه 25-30 دقیقه را تشکیل می دهد، در عموم 35-40 دقیقه است. باقی ماند 4 ساعت و 20 یا 30 دقیقه. مسافه راه از خوجند تا دوشنبه 350 کیلومتر است. برای آنکه کاروان این مسافه را در این مدت طی کند باید به حساب میانه با سرعت 85 کیلومتر ساعت حرکت کند.
با نظر داشته وقت مصرف شده برای 6 مراتب توقف کردن و دوباره سرعت را به 85-90 کیلومتر ساعت رسانیدن، می شود این حد میانه را به 90 کیلومتر ساعت حساب کرد. حدود 150 کیلومتر راه را از خوجند تا شهرستان و از ورزاب تا دوشنبه مکانهای اهالی نشین تشکیل می دهند که سرعت حرکت در آن از 60 کیلومتر ساعت بالا نیست. در این صورت در 200 کیلومتر باقی مانده ماشین ها باید با سرعت 110-115 کیلومتر ساعت حرکت کنند. در دو عقبه بنابر وجود گردش های زیاد سرعت حرکتی بالاتر از 60 کیلومتر ساعت امکان ناپذیر است. یگانه امکانی در این فرصت رسیدن از خوجند به دوشنبه حرکت با سرعت بلند و بدون توقف است. از این می‌براید رستم قادروف درست میگوید و توقف کاملا دروغ است. وزارت دعوا دارد که یکی از محبوسان 3 عدد نان یا خود خلیب که با خود همچون دستاویز مقرری داشته است طبق معمول به 16 نفر محبوس تقسیم کرده است. بعد استفاده آن تقریبا با گذشت نیم ساعت از 16 محبوسی که در باردان قسمت دوم افتا-ماشین تحت رقم 024 VA01 بودند حالت دل به‌حضوری، سرخچرخ زنی، قیکنی به وقوع پیوسته است. عبدالسلام آدینه‌زاده، پروفسور بیوشیمی تاجیک که در استرالیا به سر میبرد، با پیام گفت که امکان مسموم شدن از نان وجود دارد ولی بسیار کم است. این گزارشات گفتیم همین نهاد دولتی که این چیزا را گفته این همش سفسطه است. وقتی که نان استعمال میکنی احتمالات مسموم شوی هست البته، اما مردن با این امر هیچگاه گفتیم این احتمالات بسیار ناچیز صفر است. قوم کشاورز هستیم، اما وقتی که نان پنک زده رو میبینی که خودش معلوم است نه پنک پیدا میشه که یک رنگی یک چیز در سطح نان میسبزه، نه یک چیز میسبزه که او رنگی گفتیم کبود یا سیاه چتاب دارد، یعنی که یک نانی کهنه شده و گنده شده اگر این نان استعمال کردی این نان احتمالات وجود دارد که تو را زهرآلود میکنه. یعنی که پنک چیست؟ پنکی که در سطح نان میروید به روسی نمیگه لیسن، یعنی که این یک نمودی خیلی پریمیتیو قارچ یا زنبورو هسته. یک این یک رشته یک میکروسکوپی میسبزد در روی میوه‌جات یا که در روی غذاهایی که کربوهیدرات دارند. در اونجا همین یک جاندار، این یک بیولوژی هست، نه یک جاندار میسبزه که او را ما به ترجمه میگم پنک یا کپک و میسبزه. و این اگر این نان که سیاه شده و این نان اگر استعمال کردی احتمالیتی زهرآلودگی وجود دارد. برای چی؟ برای اینکه قبل از همه وقتی که در سطح نان پنک میسبزه همراه با پنک بعضی باکتریا ها دوست دارند همراه پنک زندگی بکنند که اونا قادر هستند ضرر برسونند به سلامتی انسان. الا اگر آدمایی هستند که یک جسم ضعیف دارن، آدمایی که خیلی پیر هستن یا که مشکلی با سیستم گوارش، با جگر، با غدد زیر گرده دارن، مثلا این آدما شاید که گفتیم در زیر فشار این زهرآلودگی شاید که گفتیم با مرگ مواجه بشوند. من از پروفسور آدینه‌زاده پرسیدم زندانیان که خورد و خوراک و شرایط زندگیشان محدود است شاید ضعیف باشند و واقعا از نان زهرآلود شده باشند؟ نه ببین، این وقتی که ما ضعیف میگوییم وقتی که گفتیم تو نان نخوردی یا روزه داشتی اما گفتیم جسم تو بدن تو خوب کار میکند، نه یعنی که تو حتی اگر گفتیم غذای زیاد نمیخوری، روزه میداری، گفتیم بسیار کار میکنی، اما بافته هایی که جزئیات جسم تو خوب کار میکند و این گفتیم این مشکلی نمیبیارد. این مثلا این مردا هستن، این جوان هستن. پروفسور عبدالسلام آدینه‌زاده میگوید غالبا زندانیان نه از نان بلکه مخصوص با طور حرفه‌ای زهرآلود گردانیده شده اند. همین گونه امکانات وجود داره که کسی قصداً دیده و دانسته این نان‌ها را خریده به
زندانیان داده که یک زهر شیمی حرفه‌ای زندانیان طولی گفتیم 45 دقیقه کشته. این یک امکانیت وجود دارد. البته در همین حال مقامات میگوید نان را محبوسان در موضع میخوره ناحیه ورزاب خورده اند که طول راه از آنجا تا مؤسسه تفتیشاتی سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه 40-45 دقیقه راه است. یعنی اگر آنها از نان زهرآلود می شدند حتی بعد رسیدن به مکان تعیینات علامت زهرآلود شوی پیدا نمی شد. از طرف دیگر غیر امکان است که اگر نانها ویران شده بودند درجه زهرناکی هر سه نان در یک سطح باشد، یعنی باید قسم بیشتر و قسم کمتر زهرآلود می شدند. مقامات نمی گویند که نان از کجا پیدا شده است، اما با اشاره گناه را به دوش یک محبوس بار می کنند. یکی از محبوسان 3 عدد نان یا خلیب که با خود همچون دستاویز مقرری داشته است. یعنی چی؟ وقتی یک محبوس 3 نان داشته است پس آن را کسی به او داده است. اما آن محبوس کی بود؟ چرا نامش ذکر نمی شود و چرا نمی گویند نان را به او کی داده است؟ اما اینجا یک اشاره دیگر هست. بعد کلمه نان مقامات داخل قوس خلیب نوشتند، یعنی آن 3 نان بلکه های روسی بودند. این نمود نان در تاجیکستان بسیار کم استعمال می شود و آن را نه در همه جای می شود پیدا کرد. نزدیکان محبوسان نیز به آنها اساساً نانهای خانگی می برند. امکان از راه خریدن این نمود نان هم بسیار کم است. در راه اساساً نان تاجیکی می فروشند. پس این نانها از کجا پیدا شده اند و چرا مقامات منبع پیدا شوی آن را ذکر نمی کند؟ به این سوال هم محبوس سابق رستم قادروف جواب می دهد. ягон намуди хӯрок аз ҷумла нонро бо худ гирифтан қатъан манъ аст. нон аниқтараш булкаҳои русиро ки дар зиндон мепазанд худи мақомот ба ҳар мошин сетогӣ тақсим мекунанд. имкони аз берун ворид шудани нон ба дохили мошини интиқолӣ аслан ғайриимкон аст. ولی اینجا یک مسئله دیگر پیدا می شود که اگر نانی در زندان پخته شده زهرآلود شده بود پس نمی توانست تنها 3 نانی به یک ماشین وارد شده زهرآلود باشد. باید در ماشین های دیگر هم محبوسان مسموم می شدند، چون نان از یک تنور بیرون و به همه ماشین ها تقسیم می شود. ما این امکان را هم بعید نمی دانیم که محبوسان از گرمای شدید نفس گیر شده جان داده اند. در تاجیکستان حالا هوا تا 40 درجه گرم است و داخل ماشین آهنپوش امکان دارد گرمی به 60-70 درجه برسد. حقوقشناس تاجیک شهرت قدرتوف که به نزدیکی از محبس آزاد شد و از شرایط محبس و زندانیان آگاه است میگوید به زهرآلود شدن محبوسان باور ندارد. با احتمال زیاد این دعوا دروغ است. акун якумаш масъалаи этап кардани маҳбусон вақте ки аз ҳамин вилоятҳои дур вилояти хатлон ба монанди шаҳри кулоб, шаҳри қурғонтепа ва аз вилояти суғд вақте ки бар он маҳбасхонае ки ман дар он ҷо адои ҷазо мекардам этап мешуд, мо бо маҳбусон суҳбат мекардем ки мисол чил омадетон чӣ кардед. хусусан он маҳбусое ки аз вилояти суғд ба мо меомаданд онҳо нақл мекарданд дар суҳбат мефтад ки дар роҳ умуман ба онҳо хӯрок дода намешавад. умуман ҳамин мошини этап автозагаи бор мекунад, онҳо рост гирифта ба ҳамин шаҳри душанбе ба маҳбасхона омада тақсим мекунад онҳоро. ҳар каса аз рӯи режим ки мисол касе дар шаҳри душанбе монад кира ба юлон мебаранд, кира қурғонтепа мебаранд, ақи тақсим мекунанд. барои ҳамин гуфтанӣ ҳастам ки акун дар роҳ онҳоро хӯрок наметиҳанд. онҳо чил метавонанд мисол хӯрок хӯрану заҳролуд шаванд. ин як. дуюмаш дар ҳақиқатан дар муассисаҳои ислоҳотӣ дар он муассисае ки ман адои ҷазо мекардам, хусусан дар муассисаи ислоҳии 3/7 ин яъне муассисаи махсус дар куҷое ки собиқ кормандони мақомотҳои қудратиро медоранд, дар он ҷо ҳамин хурду нон, пухтани нон дар дохили муассиса барои маҳбусон нон мепухтанд. нонаш нони гӯем ки босифат буд. аммо дар дигар муассиса фарз кардем дар сизои шаҳри душанбе дар сизои яки шаҳри душанбе ва муассисаи 3/4 якум соат ки дар куҷое ки ман адои ҷазо мекардам, дар он ҷо
ноне ки мепазанд ва хӯроке ки ба маҳбусон метиҳад умуман хӯрда намешавад ва ноне ки дар он ҷо мепазанд ҳамон дар муассисаи ислоҳотӣ мисол муассиса худаш хоҷагии деҳқонӣ дошт, дусета гову гусала дошт, ҳамон ноне ки дар муассиса мепухтанд ба ҳамон гову гусала медоданд, ҳамон гову гусала нонам намехӯрд. ин як. дуюмаш этапе ки мешавад. ман шахсан худам вақте ки этап шудам аз сизои шаҳри Душанбе ба муассисаи ислоҳотӣ моя дар як ҳафтазе 43 каса ҷобаҷо кардам, 41 каса ҷобаҷо кардам ки мо дар болои ҳамдигар мешиштем. яъне моро ҳамихел чунони зер карда буданд ки дар мисли ки ҳамин дар шаҳри Душанбе Тангено, Старексо мисол дар ҷое ки 6 ҷо доранд 8 каса мегиранд, дар ҷое ки мисол 8-9 каса мегиранд, одамоя болои ҳам зер мекунанд ки пул кор мекунанд. дар ҳамин ҷо ҳам ҳамин гуна аст. дар автозе маҳбуса болои ҳам бор мекунанд. яъне дар ҳақиқатан нафас кашидан қиин мешавад дар он ҷо. бо шумо тасаввур кунед ки одами бисёр 120 кас ё ки 128 маҳбуса бор карда оварданд дар 3 автозек. ин мо метавонем ки дар ҳар як автозек 42 каси ё ки 43 каси бор карда овардагиянд. дар ҳақиқатан ин ба ягон шароит рост намеояд ва дар ҳақиқатан мо метавонем гӯем ки акун сабаби асосии марги ин маҳбусонро бояд суд экспертиза диҳада. акун мо метавонем фақат тасаввур кардан. мо метавонем ки шояд ки сабаби марги ҳамин аз нарасидани ҳаво ҳам бошад. дар давоми 9 моҳи ахир ин бори савум аст ки дар Тоҷикистон зиндониён ба якборагӣ бо шумори зиёд ба ҳалокат мерасанд. дар натиҷаи ошуби шаби 7 ноябри соли гузашта дар зиндони шаҳри Хуҷанд ба гуфтаи мақомот 25 нафар аз ҷумла 2 маъмури зиндон кушта шуданд. санаи 19 майи имсол дар зиндони Ваҳдат ошубе сар зад ки 32 нафар қурбонӣ ба ҷой дошт. иттиҳоди Аврупо ба кишварҳои Осиёи марказӣ 72 миллион евро кӯмаки билоиваз аз ҷумла 20 миллион евро ба Тоҷикистон дод. дар ин бора ва дигар хабару рӯйдодҳои кишварҳои ҳамсоя ва ҷаҳон ҳамкорамон Сафия Воҳидова ба шумо гузориш медиҳад. дирӯз дар доҳаи Қатар нишасти музокироти байни афғонӣ бо пешгомии Олмон ва Қатар бо ҳузури 103 нафар аз ҳайати афғонӣ ва намояндагони Толибон аз ҷумла сиёсатмадорон, уламо, хабарнигорон, чеҳраҳои ҷиҳодии пешин, намояндагони ҷомеаи маданӣ оғоз шуд. шӯрои сулҳи Афғонистон ин конфронсро фурсати муносибе барои фароҳам шудани заминаи музокироти мустақим байни давлати Афғонистон ва Толибон арзёбӣ кард. гурӯҳи Толибон ки таҳдиде ҷиддӣ барои ҳукумати Ашраф Ғанӣ, раис ҷумҳури Афғонистон ба шумор меравад, ҳанӯз дар бисёре аз нуқоти ин кишвар султаи худро ҳифз кардааст. гуфтушунид дар ҳоле суръат мегирад ки вазорати тандурустии Афғонистон имрӯз хабар дод ки бар асари таркиши бомба дар мошин дар шаҳри Ғазнӣ, ғарби Афғонистон 12 нафар кушта ва 179 нафари дигар захмӣ шуданд. бояд гуфт бо вуҷуди талошҳои давлат барои оғози музокироти сулҳ бо Толибон дар солҳои ахир ва ҳамчунин ташкили шӯрои сулҳ то кунун дар ин хусус натоиҷе ба даст наёмадааст. иттиҳоди Аврупо ба кишварҳои Осиёи марказӣ 72 миллион евро кӯмаки билоиваз дод. дар ин бора дирӯз 7 июл дар поёни мулоқоти иттиҳоди Аврупо Осиёи марказӣ бо ширкати намояндаи олии иттиҳоди Аврупо дар умури хориҷӣ ва сиёсати амниятӣ Федерика Могерини ва вазирони корҳои хориҷии Осиёи марказӣ дар шаҳри Бишкек таъкид шуд. ба иттилои иттиҳоди Аврупо, Тоҷикистон барои сохтмони нерӯгоҳи нави барқӣ 20 миллион евро дарёфт мекунад. нерӯгоҳи нав барқро қисман ба шимоли Афғонистон содир хоҳад кард. дақиқ нест ки кадом нерӯгоҳ мавриди назар аст, аммо Олмон барои сохтмони он изҳори омодагӣ кардааст. дар мулоқот бо намояндаи иттиҳод вазирони корҳои хориҷии 5 кишвари Осиёи марказӣ ширкат карданд. дар шаҳри Аҳмадободи Ҳиндустон дастаи мунтахаби футболи Тоҷикистон дастаи мизбонро бо ҳисоби 4-2 мағлуб кард. ин ва дигар хабарҳои варзиширо ҳамкорамон Фирӯз Ҳоҷиев ба шумо гузориш медиҳад.
دیروز در شهر لاس وگاس آمریکا در نمایش UFC 239 خورخه ماسویدال رکورد خود را گذاشت. او در ثانیه پنجم رقیب خود بن اسکرین را به نکاوت فرستاد. اسکرین در کاریر خود یکمین بار شکست خورد. حساب بردهای او 19-0 بود. یادآور می‌شویم که رکورد تیزترین نکاوت در UFC سال 1996 در نمایش UFC 8 از جانب دان فرای در ثانیه هشتم گذاشته شده بود. سنه 7 ایول در شهر احمدآباد هندوستان دوره اولین مسابقه بین المللی هیرو اینترکانتیننتال کاپ بین دسته‌های فوتبال منتخب تاجیکستان و هندوستان برگزار شد. بازی با حساب 4-2 به نفع دسته منتخب تاجیکستان خاتمه یافت. دسته منتخب تاجیکستان که در دوره یکم با نتیجه 2-0 مغلوب شدند، در دوره دوم مهارت عالی نشان داده و دروازه تیم هندوستان 4 گل به جواب زدند. گل‌های تاجیکستان را کامران تورسونوف دقیقه 56م، شریدین بابایف دقیقه 58م، محمد جان رحیموف دقیقه 71م و شهرام سمیف دقیقه 75م زدند. در این واخری هر دو گل دسته منتخب هندوستان را سونیل چتری به هدف رسانید. دسته منتخب تاجیکستان سنه 10 ایول با منتخب سوریه وارد میدان خواهد شد. برزیلیا چمپیون جام آمریکا شد. تیم برزیلیا در فینال با تیم پرو واخورد و تیم پرو را با حساب 3-1 شکست داد. نوابسته از این که تیم برزیلیا دارای بهترین فوتبال بازان جهان است، از سال 2009 تا این جانب بار هم چمپیون نشده بود. با شمول این غالبیت برزیلیا 9مین بار برنده جام آمریکا گشت. اینجا نهایت برنامه امروزی ماست و با شما خداحافظی میکنم. برنامه‌های رادیویی ما و مطلب‌های ما را در پایگاه پیام.net و شبکه‌های اجتماعی پیگیری کنید. انتظار پیشنهاد و ملاحظه ها و همکاری های شما هستیم. با امید کامیابی ها. خیر تا روزی دیگر.